Şewê me gi tiştanî tiştek ji bîr kirin. Ji me bibî em li Stenbolê ne be mesela li Stenbolê ne o dinê fexamê. 24 هل ساكنه؟ خدك ساكن اسطنبولي. صار قد الجحش عم يلعب كمان. ايدن دايكن. اه نوري. السلام عليكم تقريبا. السلام. ايش ذلك كنا كويرو والله ام كان چوله. كان چوله لگوله. ام كان گوله. نعم كان چوله. ام كان چوله. نعم كان گوله. ایتا ما ما هر ام که چی کنو؟ ناكو ام چی شكن ام شوي شكن. بنو ام که چی شكن. ده بنو ام شوي شكن والله بلكي بلكي بأورتا قصيقة راشم كوزوت من وقفة حمابن أمي وانا بخون أم شوف خي أم نزل خبراتي ما تنا خبراتي ما تنا ليه؟ بگوشت فحمة أم نزل. آه سبحان الله أيوه لا أمو كينا أمو كينا أم نوري بيك أم نوري بيك تخيل أمو هناك دغركة دغركة أم جيرو معك وفانجينا فانجينا؟ فانجي جانجيز جانجيز لا فانجين فانجين كان البراو مسكين وصورت دیتی دو. تمام تمام. حالا متابعین من مکشبی تمام کر امینوکا برای دو دمشه جماعه تمام بی. طبعا ام که برای بابا ماشین ام که خود چکن برام هنا بکنه. لا لا جرك ممكن ما بس. لا شوسه شوسه مريف وغرتنا. ها اوسي فلاش منها شنو ربيع ام ركض ماشن اكيد ام ركض بماشن اكيد ام خود انا نافرن كام بفرن. بفرق انا تشيكه. ناكامي لا هم كان گوش بخو چیشی ما چه ها تدفع طبعا هر هر جيت مرحبا مقطعی دیدی ام راضي بلا دیوار ما قرار نبودو له. ام راضي بلا کی راضی بلا ام راضي بلا نه لا کس راضی نمیاد. یک در بر گوله اونا لا ولا لا تبع بر حدود یونان نه ولا بلاي عبالك دور مهران يا هوا كيف فداية شاوي يعني عم بقول لك متابع على حدود اليونان ما لا یک در بر گوله مو کینو گرکه لا تشت گرکه جوقه ور نگتو و هم که مشر حتی مشرن دنه کی ور ببه. ها؟ ساعت 25 هی چیلو چیلو وين وين دقا كيني گله و چیلو لا جا جارت ان شاء الله بيقول دست بگیر اوف داریم محطه مترو واكرن هم مترو ارن برگوله ها بنا عبدره اله نبي قول بتركي چی الو قول قول استاسيون قال استاسيون قول استاسيون يا كار قول تبني خالك كي تعدى شاي حاضر كده كاتين مترو اري ولا اما ترند شيء خوش يعني ايوه هم ترند شو قال معناه دو كاتن درك حاضر به غوار توش مستوشد حفظه مستوفي مستوشد اره اره لما استشهد هو في سورينا برد ليه معناه تعميق ليه؟ شباب عم جيش الريكي كي ها تشير زباله شباب عدايا تشير زباله تشير زباله خرا زباله بنرن سكن خور زباله بنارن ها ببین خور زباله بنارن زباله زباله عوا تشير زباله زباله يا شباب در باز کن حالا فقره بیشتر بکه لا يا ابو حمزه چی میزنه من رأيك عربة يا هوا اشتا عبد الرحمن سلم على المتابعين امان عليكم امان عليكم هذا الفلوج بيطلع على اليوتيوب اليوتيوب على اليوتيوب يا عم خجل خجل كان احمر من حمار لا عم زباله پیش لا عم سوربي او سگ زباله کی پیش مردم هشه درن درن سانگ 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 المفرقه بربنه نه سانگ المفرقه بربنه میدانو سانگ المفرقه بربنه يا شباب والله العظيم اجى يا جماعه ببي عم اسطنبول هنا مثلا اسطنبول هنا اه دني فخامه على 24 هل ساكنه خدك ساكن اسطنبولي هو وادي وادي اسطنبول وادي النادي اینا ولی ما میهن درن برخن برا ارنویت که بولو جای شوه ما گتشتونی تشتک جبیر کرن اوف که بیر کراوا؟ گیو بیر کر که معنی چه که بس معنی چهار پرچه آخر اوف لدرا ترى اوف اوف گله اره. Tamam tişna be ünlü ve güle bakın. Tulga araba hare. Ne ne te çul ha. E bardım lar ha. Çilu ta çibir kiri çilu. Ha çilu. Ta çibir kir. Av bir tuvalet. Kasi bir bike. Wa çizom lo. Karlık ma işte. Çe? Hem çok karlık mi? Karlık mı? Karlık o. هذيك بقى بشارعات شبه شارع الساحل ساحل سوريا. ها. بشوف الشارع شباب. داره جی تصویره جی تصویره ها. جي تصوير بالذات. لا جی تصویره ها. بالذات جي تصوير. انا جي تصوير بس امنوتي. اره والله العظيم. ها كان شفت. هم كان شيء تصوير كده عفوا. تصوير كده؟ ليه؟ كان شايف لا كنت تصوير. هم تصوير كده شاوي تشيكن. ولا بين بي ام تصوير. نعم كنت شاوي تشيكن. يا حاج والله ولا مطار النور نصير. ليه ساعة مرة ناري يا اخي. ها انت كيف كيف؟ ايمن از نيف تصويركم نيف شاويكم. والله جاكي تروغزا از تر شاي بخو. يعني دغري اسيد دغري. غالبا ما اوف ديت كيف عشر تلسة؟ تعرف شو ديت بس بما اوف ديت قصيدة شباب تاني في داري هرب داري ما آب وحشی دا بیل ليه اوف وحش لا استا سبحان الله گرک دبه هم در مال هم نارشینن هم دکه گلو وحشی أيوه خبي ميهك الاسود خبي ميهك الابيض ليومك الاسود ابجي يوم الاسود هات جي شيفويو. اري اري ها مانی ها وني تبر قوله. كي هو فيت فيتي نا هو رشيدة. نه تقول رزان چیه؟ سلموا الخشب سلموا التكسير. چوکیش بگندی رتنا بلنگودش کی. لا لا بس بس شو كده هاو جي گرک. كده كده ولا ساكن اره. كيلو كيلو دخيل ابيض انا سلاحه اول هاش شيال ما برد ها نزل ليه نوري رمبش نوري. نوري سری تکفی اونم کن. لو قشك جيل دارت تجي تجي بسبب سبب لو بيكات بيكات ورا كتشب كي قشكو كتشب كي قشكو. دل چیلو نه. دبندی میدن نه تخیل. مش فيديو كلا ازي اير دخل. نه میگه چقدر زواده با. عارفين مش فيديو كلا ازي اير دخل. ساكن لو. لو مدبونجين لو مدبون اما انا قناش حياتي خد جبنا جبنا حیدی خودمش که. يا الله بای. گچیلو به اونشکینه. ليه فك بابا الحمد لله اول لا عشك انا عشك ولا بكره بكره 9 8 ناكل وياك مش كنا بلا حشیمو منه بان تاگرم. ولا يا زلمه دستی دسته که بشکیم. ايش كيلو شو شو بس ساعته تاني كوني اور بيخستو. يوني تقريبا گلو اوره من وکت. کشو نکا چی ناف چه کن نکا لا لا چیلو تک تکی مرونوتی. ما فونجين اونيا اه ونوزي اونوزی. اه ونوزي نکا شمعک شانشو نکا گرخ خور تخین از یک تر سر بخاطر هوا چی؟ بگیننه چل چل. گرخ نزانه چیه؟ آه نوی چیه جمیس. رخ چیه؟ گرخ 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 هم لا، پاته مانگه، جزمه پاته جزمه آه. شباب ساكن في اوري كودا نوكا كيف داري فوق بيني فوق ولا كنا. کنی چهار بخ. بس لكن اور كيف كيف حسن بلا يوش يوش. پفکه پفکه. جيب غار جيب غار جيب غار زور ما تشدك جيب غار. حسن انت بفدك يا حسن پفکر بس بناکه. طبعا كيفنا كافي تنادي بوي زكي تادو تير اوي نوكيلو بنا راجل. ایر نوگه. نه تیر ارنوکه دستی خو په ګرم کې تیر نوکه دستی خو په ګرم کې نه ته په او بکم سنوگی نیر. یانه بانگی وا واره زنگی زرا واتن واره ساك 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 هبولي مع عرب شونيا ايش عبود ايش تعلمنا على المحل ما ايش انت جايب طبعا كف وشهر هذول والله يا زلمه اجيب كمان حاجه يا زلمه لا لا حاج حاج شوبت شوبه مسار از اون کاتن ازین کرن دا پرچه. خش کرن. بس هذا اور جو كي وي زنگ نوكا حياتي خود. بونگی جی اورک وی خست لو نه هر و نه وره. بانگی که کمر پیچانگی بخاری نوری خو خش کر. چلو خو خش کر. Komir pêçandî komir. Jebgar, xwe şêr me be. Wî jî şêzin gonîtin. Bas تشناك عادي Ez jî bes li disarin. قول عليك دكتور هاي Hac ha çilo. Nuri. Çilo. Var purî bigir ez jî bişkînim. Mani ser me da nakin. لك مو مشان روحها، يعني هدول كله بكفي وزيادة كمان. خلاص انا مش كيم حاضر ببلا عربه Hoş geldin Nuri. Konca kez زوني الصبح اسكار مع عمليه فقاری پنگو حال تیتنه. يعني ما عندي عمليه بمدن صوروا لي فيديو عم شغل النار بس صورتوا لي اياه مش عارف كده شيء ما بعرف ماشي. عجبتك نجي حسن عربيه بيضة. بني شاي جمواري Bora. درون درون Yarın xora xwa hatta. حسن اره اول ما چیلو رنشت راحت بی قندر ازنگ شکانده. حسن ما كنت küçük be معلش نفس تخفي. كيلو كيلو فضل بنزين. اه نحتفي انت مو تفضي بنزين مازوت بين. تبي تاخذك عم مدربين Zamanda ما- bir sol. ما تلك فيديو مدرك شنو لو فايت Na ya ke ne diye. هذيك ولا حرقة حرقة ام زويكي دبينين شباب متابعين حرقة ام زويكي دبينن Zamanı beritin diye. عارف شهر والله عم بين والله خالي حمول بداري تشكر والله حسين بداري تشكر والله بداري نظام في داري كي تشكر بانجو تشكر فيل سلوفي مشجور عايز سلوفي مشجور عايز الجروب كامل را Grup kamera. عارف شرف دقیق در که حماد از خو کرم. عارف شرف ما مشهد چند اغلب کشون. عارف شرف ما بيش جار ما بيش جار كشان في مشهدي على كل حال بانجو ايش ورا ديني سر سر فيديو هذا نقطة ديجي اذا اون فيديو كده غازم بالتفصيل هر فيديو كي موقع التصوير مع حسين مع كده ريكشون دي مع التعليقات يا مش كلام وارن فيديو كده نشكن هر فيديو كي ما هر فيديو كي تبيري ما مع كده ريكشون دي عمل اختاج پیش واكن مع كده ريكشون دي ما موقع جي عم جواردينا سلامي Ya millet, baba ardo gidiye, me derke ço ço qolaqta kişondire. Minu Mehmet Hüseyin, Wono, Fil, Mahmud, şav bu giyo vro kişondi. Taliqat da yazıkın, لو derke dixwazin, em ê jar bikişînin. Em geşt inca şav bo, em ê xwe çûncî gotin, me cî taswîrê mesûrê sekir. Şav bo caw şêngirê ji xwe re or vê xistin. Kizûtî ketine. Nuri, wa çû kir? Bağla bağla. Deve giredek. نوري نوري بيبكر نوري Ne ne ko xora bıraksın jî. Kibora. Şabe me dest به xwe kirin guştî xwe. يعني و زومبي زومبي اوي خوف دخه Min got şabe dest bi guştî xwe kir dibe kê. كنت دكشني Cîran e. Ha xwe bixor. تازه güzeldir. خوكي ما. Xwe xor alo. Xwe xor. يا بخو Lan xwe bixor xwe xwe. بخو لهم. عادي واكل لبناني تقريبا سودا ني قبل لحمه نيه. Val dark dark efim millet durup durup xwe dixwe jî disewrine. Bisewrin bilar re. لیخا Layık kibar he? Daha çilu. Ha. Tamam bir derke zamanda to belistin. اه لو چند زنا چند سالی بی؟ فاي چند سالی بی؟ دا حف سالی دا حي سالی بی. شو بيها؟ والله این ریم تنبی اصلا كايا. نه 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 که چاف دا در کردن. انا هذا بورت بتحسني الريا. آره خب پی بعد من. شو بيها؟ ولی یا خب پی بعد نمیشه شره. ليه؟ دغري. ها هی بعد کی دیده نه؟ لا قريب شعرك. نه. لو لو كايا ريو تشيك والله العظيم بل كده في سوليا. بانجي. ساعة بس اصلا ساعة البوشيه معوني. تيجي تشاوي تيجي شبل نافرة. نوري نا نوري انا نوري بانجين فتوى ونينا انا هنا بكن طلع لما تطلع قدام. ايش فيه؟ اصور دايم اوه يا سيدي يلا شيلو بصير الاف الجيجات زبط هالمرة الأسبوع الجاي كمان نفس الشيء. الاسبوع الجاي في خطبه وفي عرس عندي في عرس. عندي في مع عرس نوري بدي اروح ما عندي بس بدي اروح مع نوري خطبه قوي هنا ما بعرف خليل انت كمان بدك بولي جاكم لك اليوم. نفسه نفسه بقول له جاكم لي تروح على الخليل معناته ما- انت كمان بس ايش اسمه له بس ايمن انا عندي عرس كمان سلطان غازي العرس السبت والخطبه السبت بلكي اروح على العرس انا ساكله حرقه ياك بوش بي انا بدي استور كنت شاكي صار نون شاكي صار آره. طلع معلم بس ساكا كوزوت في اولي نيزيكا روك على كوزوت في اورتي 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 نيزيكا جي دور خين ايوا دوخ جير ايوا لانه معناها اوبي لانه بس اورتي تشاوتي. لا ديك خير البوشيه مناقو موكيل دار زي هاي. يعني كل شبكة تبونه تدا قطع خالص. شبكه وناقو وابوكو الشبكه وهاب. هذه وهم جام دوره روت ما تشوفوه هوني بوسا إنه خدنا ده حيوان. تدا قوي بيشي ما رضا. ليش؟ توصير وپر نانانیه. نو. در رفتنان بسه. قینا و گوشت پرانیه. قینا گم که بنیم بخور. نکو چوله خوشه. لات که بنیم بخور. اینا کلاکات که یک بنیم ناخه. لو رشا بابا برگ و هم که تسلای بخوان و دیسوش برگنده نگر. ده چوله نان خوش. پرانیه. بس نکو بس نکو بعدی وی گوشتی رو چای گرک گر چای و نخ زسون که من نخوری. دو نه ما دارم ما. هم که چوکن؟ نیشته. امینم ثبت جمع دعوت احده. ثبت قلنگ. ثبت اینجا که ثبت نبين كارت ساكن مسك كارت ساكن. ثبت. لكن في عندي عرس كمان انا بلكي ما اروح على اثنين صراحه اذا الابني تعبان، ابني مرضان شوي. والله بتشوفي خلاص يا بيل لينوخم. عروسي احلى مصطفى. ماشي حبيبي الله ييسر. السلام عليكم. ورود كيرو هرم بران ها هر وبير معك باحتمال ان نكون من هرم لانه تشوي معه كحيوان ادارته مش هو حيوان كنا ضعيف يعني دي ما اجتماع چیلو؟ ها خیلی وانه ترکیه گوشتی خود چه دکن خوینو کنیه؟ وين في داري عوار بهم معي بسبب انه معي اجا نخوشي ضغط بيرو هاي دار هنا نكون بخي مثلا او دكه بس دارن دمسي بيبارو دكنه وبهارات تج حسبي اي بواسير هاي نوكن حسبي بس اي ضغطي خويا ده بس فكرك خوشه معش خو ام كونم براشين بوشه بس داردن نكونه جباري يا اخي هات خوش معني مريض ضغط. لا معي ضغطي يعني قف عمو قام بس خويا دورش. يعني شلو نيفاني ما تنت نيفان ارد بيتشا؟ النيفان انا بلا ام ترجم جوانا رو بشغلم نه بترجم يعني ابالا رو دنکم صبر. قطع هذا مش جندي معاه نرجع شريت معنا. لا نرجع ايدن دايكن. نوري حسن ربع كوي دور عليك النوري ودي صعبي. كم ده وين بر وين بر عازفك عازفك. چله ما نوري نبرو يعني وي بلغات جندو بونه كره. شاوي ماجي تشيبين. شاوي تشيبين. شاوي شاوتي. انا شاوتي بالعكس. وين بر وين بر دين عرضه بيقولي تشينا بيهم. چله ما قرطق بي افد كاتن. چوين. كيلو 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 چوين. دليجي دليجي شغرلو هو مثل غزاله غزاله ضباط صار قد الجحش عم يلعب كمان. بعوج بعوج حط بعوج شلوف ما طلع صوت. الشعر قد البنت. لا لا شو اسمه بعوج شلوف بعوج شلوف معلم ولاك بس كان في بدها سلطه. تشك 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 نزيد كيلو سلطه مع بقدونس خيار وبندوره. ما قلت لكم جيبوا ايش بدكم. دابكشنا دابكشنا جو بكشنا دابكشنا ودابكشنا جو بكشنا جوتي خبده وإرباشو درك تراب حسنا جوتي خبده تراباشو دور جيب حسنا دابكشنا دابكشنا صدقان ديما كيلو جاب حسنا أظن صدقان ديما كيلو جاب حسنا أنا الأسمر وشيرنا أنا الأسمر وشيرنا وأنا الأسمر وشيرنا وأنا الأسمر وشيرنا بكشنا بكشنا جو تارينو بكشنا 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 جو تارينو بكشنا جوتي خوب دارك راباشو دور جيب حسنا جوتي خوب دارك راباشو دور جيب حسنا ازانم قیزت گندی من نچی لو حشینه ازانم قیزت گندی من نچی لو حشینه بخلام جی برکر. ما خورد جی ما تیر خور ما شوی خو جی خلاص کر الحمدلله شکر. هوا کی فضل خدا نه فضل کسیه؟ نه. فضل خدا الحمدلله شکر. ما کی جانم کم بر. طبعا ليش اكيد سكن ليه ساكن سر كابتن خش کرد. ليه سفرة تشتك نامو عندك ما قموش يخو يعني عندك ما الف شرف. پوجی زبره بو. الف شرف. نکو شباب جی نکو همی دندک و بر ایر آب بخون دندک خو چه کوزوز رش کوزوز سور ساکن. این ابیر گیری چوه. شرف لو ور ور لو ور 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 لو رنگو دوی یا ما بیر کری چوه. تا چو بیر کر تا شاکر بیر کر برادتنا مدتنا برادت ما ساعه نونی هس که هس که دخوا که بلم دوام کن ما ساعه نونی ما لگن نونی ما چیزی نونی؟ سلطاتنا. سلطة ما خيار بندور ما قلت نوني بس ما مخلل اوني ما مخلل جي اخر چند پاره ما مخللات بیره ما اوه ترشو ترشو ترشو. آره شر دمه مانوني مساری تیر دی ترشو. ما سر بیتشتارانی دمه بس ما چو بیر کر ما چو بیر کر بس چو بیر کر دیگه ما تلتش بیر کر. خیاط که بحثیم پنج مرواتر بر چوله بر گوله بر چوله بر گول بر چوله بر چوله. اما تر بس ما گوش داریم ما شاوند و ما نه تن بر چوله تن بر گوله. ايوه. اما تن رنن. انا امسكني انا بس. المهم تبي ما اوني ما گوشت خوني ما شاوي كر ما خورم چين وفلوز فلوز بوك وفلوز على السريع ساعات 50 مواطن ساعات تقريبا 7 8 كان خالص. يعني ما بير ما بير ناكل فرقتنا يعني. علينا ولا ما مجشن تولي فيدو ام كان مول ما شاوي بزر دار خور وده خلاص كان. عرب شرف ما خور چروك خوش بي والله العظيم ما دخول دلی ما دخوازه متابعین کلک ما بناکم ما بخوره به هفرا. شو؟ سلام جوارا ما بس كنن حتى حلقة دن. المرن. سلام. انا بابرن.